अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। माशाल्लाह, जुमा मुबारक। जुमे की पहली अज़ान। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह। अशहदु अन ला أشهد أن لا إله إلا أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمد رسول الله صلى الله عليه وسلم. سيدنا حي على لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حي على حي على لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حي على محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب هذه الدعوة